حضرت کاظمی سئیں دے ݙاݙے پیر ہن حضرت میراں بیکھ رحمت اللہ علیہ۔ تے اے جوان سید ہا، تے جیندا مرید ونڄ تھیا، او غیر سید ہا، لیکن بھاویں سید ہا، جݙاں ہتھ ملا کھڑا ہا، ہر شے شیخ دے ناں تے کر، سب کجھ قربان کیتی کھڑا ہا۔ فرمائے نے جئیں ویلے پیر سݙے ہا، فرمائے نے سݙے ٻئے کوں ہا، نوکری ایہو ݙتی کھڑا ہوندا۔ جی، ایہو ونڄ کریندا ہا۔ ہک ݙیہاڑے جو سئیں کوں کاوڑ آئی تے رنج آئی، فرمائے نے بیکھا ہٹ ونڄ میݙی نگاہ کنوں، اڄ کنوں بعد میݙے سامھے نہ آویں۔ اڄ دا کوئی مرید ہووے ہا تاں آکھے ہا، غلامیاں میں کھڑا کریندا ہاں، توں میکوں ٻوہے کنوں پیا ہٹیندیں، ول پیر تھوڑن کہیں ٻئے دا مرید ونڄ تھیساں۔ لیکن سید ہا، لجپال جو ہا، ہوں کوں پتہ ہا جو پیر دا شان ہوندا کیا ہے۔ جݙاں سئیں فرمائے، ہٹ ونڄ میݙے اکھیں دے سامھے، ول نہ آویں، ول رووی پئے، آہدے ربا تیݙا لکھ شکر اے، آکھیس اکھیں دے سامھے نہ آویں، کنڈ پچھوں رہݨ کنوں تاں کائنسی جھلیا۔ جے میکوں دروں تڑیندا، ول بیکھا کیویں کریندا؟ چلو کنڈ دے پچھوں جھوکاں لیساں، لک لک تے محبوب دا چہرہ تکیساں، سئیں دے ٻوہے کنوں پرے میں نہ ویساں۔ فرمائے نے 6 مہینے جوان وقت لنگھایا، 6ویں مہینے جو رب بارش وسائی تے سئیں دی چھت، سال ہئی جیڑھی اوندی چھت ترم پئی۔ سئیں نفلیں وچ ہن، آپ دی گھر والی او پاک بی بی کہیں ویلے ٻچیں کوں ایݙے سمیندی اے، ایݙوں چھت ترمے تے ول ایݙے ونڄ سمیندی اے۔ آہدی کھڑی اے، ݙیکھو میݙے سئیں دے کم، جیڑھے کم دے مرید ہن، انہیں کوں ہٹا چھوڑیے نے، جیڑھے روٹی دے تروڑے ہن، انہیں کوں ٻلہا چھوڑیے نے۔ آپ سلام پھیریے، فرمائے نے میݙی نماز ہی خراب کیتی ہے وے، کہیں تہاکوں کجھ آکھے کیا ہے؟ اوں آکھے سوہݨا، میݙا پتر بیکھا ہا، جیڑھے ویلے سݙوں ہا حاضر ہوندا، سئیں نوکریاں کھڑا کریندا ہا، ہوں کوں بھڄا چھوڑی تے ٹکر دے تروڑیں کوں ٻلہا چھوڑی۔ آپ فرمائے نے کاوڑی جویں ٻیٹھی، کئیں بھڄائے تیݙے بیکھے کوں؟ بس سئیں 6 مہینے تھی ڳئن تے او تاں آیا ہی کائنی۔ فرمائے نے میں بھڄائے او بھنا تاں کائنی، میں ہٹائے او ہٹیا تاں کائنی۔ او سݙ لاوݨ تیݙے ذمے، اتھائیں بیکھا سݙواوݨ میݙے ذمے۔ جݙاں بی بی زور دا سݙ ماریے، میݙا پتر بیکھا۔ مسلمانو، جݙاں آواز مرشد دے گھروں آئی اے، بارش ہنجوں دی بیکھا سئیں دی وسدی آئی اے۔ آہدے ربا تیݙا لکھ شکر اے، ول وی پیر دے گھروں یاد تاں میݙی تھئی اے۔ خوش تھی فریدا شاد ول، ݙکھڑیں کوں نہ کر یاد ول، اجھو جھوک تھیو آباد ول، ایہا نئیں نی واہندی ہک مݨی۔ فرمائے نے جݙاں بی بی پکار لئی اے، بیکھا سئیں قدمیں گردن ونڄ جھکائی اے۔ اماں کیویں فقیر دی یاد آئی اے؟ فرمائے نے میݙا پترا توں وی ہوویں تے ٻچے بارش اچ پس ونڄن، اے چھت جو ترمدی کھڑی اے۔ مسلمانو، ہنالے دی موسم نہ ہئی، ہاڑ دا مہینہ نہ ہا۔ فرمائے نے پوہ دی موسم ہئی، سخت سردی، بارش پئی وسدی۔ ہوں وسدی بارش اچ جوان گارا بݨیندے، ول مرشد دی چھت ونڄ لمبیندے۔ جݙاں چھت مکمل تھئی اے، دید نگاہ کرم دی جݙاں مرشد فرمائی اے، فرمائے نے او میݙا بیکھا ایں۔ جݙاں سئیں فرمائے میݙا بیکھا ایں، ول دھاڑ نکل ڳئی۔ آہدے جیہو جیہاں میݙا سئیاں، ہاں تاں تیݙی کریما منت لاویں، اپݨے ٻوہے کنوں میکوں ہرگز نہ ہٹاویں، جہیاں کہیاں تیریاں نہ کر یار کریر، او جیویں جوڑیو اوویں تھئیاں، وس نہ ہم تقدیر۔ فرمائے نے جے میݙا بھیک ہئیں ول اوݙے کیوں کھڑیں؟ آ میݙے سینے نال سینہ رلا۔ جݙاں مرید چھلانگ چھت کنوں لئی اے، مرشد بھڄ تے بھاکل پئی اے، سینے نال سینہ رلا، منہ تے منہ رکھ فرمائے نے، ونفخت فیہ من روحی۔ فرمائے نے بھیکا، جیڑھا کجھ مرشد میݙے سینے وچ پا چھوڑے، اڄ سارا نور ولایت دا میں تیݙے سینے موا چھوڑے۔ مسلمانو، ایویں شاناں نہیں ملدیاں، ایویں مقام نہیں ملدے، پہلے نوکری کرݨی پمدی ہے تے ول شان ملدے۔